سلام بيتسب كما يتخونوا كما يلخم دحنا دخم الحمد لله لمون كم تلمودز ما حراو ميديا عزارارو تزخونو قدات كندرينا أشكمو قول نعخون كزانا قعين كهدسن زخون الفيديوهات تزاجاجهم النيو سلام جايز إنما نلاتشو إنجم تاكوت إنجدي ودا أديس أبابا تملشالو ودا إثيوبيا تملشالو جايز زكبر كي نجر أي واحد أمن نفس قتل الجميل كنت حكت كأير جميل كنت اللي هاوكم أفتمو بتعامي الفطاري أنا كساخعنا إلى كولو منه يوم نجاراتي جورلنا لا أمين هو اللي كعبيت سراوي تامز الخبر أشي زيومون كالوتومن كان رينا سناي مكتثال أشي سلام كورة تحتتلتنا نقع بدحان متصغنو زفار زغن القناة استخدم فيديو مجمرنا نزا قنالنا حدش تزغنكم سبات سبسكرايب شير لايك بمقار تقافكم يفلينا ليتس جو اي تزحلا حبانه داد شر والله فارماسية سلام له مدانيت بيت ينيا مدانيا ينيا قسقلو سري ينيا የራስ ምታታኪን የሁሉ መፍትሄ እርሶ እጆት ላይ ነው እኮ ኧረ በጣም ነው የምናመሰግነው በጣም ማቲ ከፍታሉ ማታ ይዘጋሉ መች ነው የምታሳርፉት ፋርማሲ እኔስ እናንተ ነገር እንዴት ይሆናል ህዝብ የታመመ እንዴት እናንተ እኮ ይኸው ፋርማ ታመታቃለ አንተ ብትታመም የት ነው የምትገዛ ላይ ቀልድ ነው ቀልደኛ ወንድሜ ታሞ አርጉዞ ወንድ ልጅ ቀልጄ ለላስከና ዘዘዴ ቀልኛ ነው ጠዋቱ ቤት ሰንበት ኮነ ያስመጣችልኝ ወደ አይደል ዛሬ አሁንም ትከፍታላችሁ ግዴታ መቼም ታሳርፉት እኔ ስላሳርፍ ደል ቀየረህ ደቦታ ችግር የለውም የእሁድ 10 እኔ ታመሜ ቢያላ ችግርም 10 ብትሰጠኝ 20 ብር ብትሰጠኝ ለኔ በቂ ነው ለምን ነው እንዴ አዎ ይሄ ሁሉ አወድሰን እንትን ብለን እየለመንሽ ባልሆነ አንቺ ሴትዮ ዝም ብለን ስጠኝ ከምንልስ እንደዚህ ሁለት ሶስት ቀን ሸንድተን 10 ብር እንቀበላለን ያ ሁሉ ለምደኛል ወይስ ልሂድ ወደዛ ፋርማሲ ለአምብርለት ላስተዋውቅለት ሂጂልኝ አይደል ሂጂ ስታስጠላ እየሰራኩ ነው አንቺ አይደብሽ ቢሆን አገር ባገር እንትን ተናገር የፈለግሽውን ስታስጠላ ሂጂ يبتخ شويت بولت يبتخ أكيلنا شريم نقلنا بالحزينة ودور من أقطع أرأنا كخور يا جزاك خيرية بيرا قبيزة وسي قبيزة وسكو وسخة برجر ونوسخة رحي تريفة جنزبي ودي ألقان انت زي حزناس أنا يسبقاين أي حد انت الكجن أي سمعني أمبي أي سمعني أمبي أي سمعني أمبي أي سمعني زخونا خوينو ما ملسي النعمة زخونا خوينو ما قومي تولين ما زخونا خوينو ما ملسي النعمة زخونا خوينو ما قومي تولين ما دودسي درارك غاوزكي ندحريلكي بدحري زله سعبينون او قمه اتيخي درارك تغابزي كتكدخ تخلنيكي قالنا از نگر زیو قمت که تخطخدی نه على خطفاتي نعم نم يخون دي بيتسب እሺ ምስመነይኩ ንሶንጭፍ እሺ ወንጭፍ አውዳ አመት ይልቀሩ ለወረ ለወደ አመት ሞዕሊ ሲስተር خلي خلت بقعت هياتك برازر خلي خلت بقعت هيك استقال هندي يخون له حمشته وا ሲስተር خلي خلت بقعت هياتك برازر خلي خلت بقعت يوم خا هندي هم جرو اسمع رعتي هو مو عامل حموشه تلقى حمشه مازلني يا اخي حزلي تنقص واي حمامات خلا يتسحتن لك لكم تمام سلامي بهلي خلا اخوين لي بحال حماماتي سلامي بهلي ما تخوين لي بحال كيلك لكم بقى يبهلي يلومنا بقى يبهلي سلام نبهلي لي سلام سويني روا تخوين سلام لي بحال كيلك لكم أتاي بهلي بقى سلالي بهلي تخونك أتاي ودي ذا سلام قال ما مني لي كصوعة سلام لك صوعة مني لك ما خصوعة افتنقص
سلام يبهالي بالت بهيمانت سلامتا أي فكرن أو حمامات ساعات مالت ينبر نودنا تخخيت أقول لك دف حزيدو يغني لي تسا نو معذر ما أنا أقولك تلل نعم عوي ستوتام تيل كزرعي هذا بس زي كده هذه مجمرة زرعية تأخذ دي ستوتا لنكس سناي جاكيتي خليني أوش تنين سناي ناي أوش تنين أوري تاوين خما تاوين خي ستوتا خما أما هذا قولي ده ما خينا هاي ودي عندك هاي حرق زي بوزن رازيس زي ودي قتقني تانكم عن صلي لما نحر ودي قتقني وفرقنا طبيعي خاني خبصرو تاخذ تعيد خاني خا تاخذ هاي مكاي خازي بتخيل جزية مسيئتها ستة ينعق كوتات نعق الله هاديت حاجة بالحتى أسي زلعب مثانية خلطة شو نقولت كوي هندي مع السناك خلطة شو نقولتي هو سمون مكاي ما تسمح منم يلك يودنا منم يزيلك هلو تهون غاتنا ددلها باي أتسويتي إندي أتمال مسمن حدير خيلياس مسحفتي حديري لاتني باي كم مدي تحدرت باي أتحفتا ممساي إندي حديرة هرموني وجه تجرس قرد تجر نوم نها خايني خلت حتى تعاير زي اللي خص خاخا ودنا أتت فتنا هم تغيره عزودي خندي خمسي خدي فين خيك يا خاتخون كاو زيرو مع 10 تمسي وا تايتي ولا أي كعسرت زيرو كيليو أتا دنزز ولا حد حتى من لاستعبيكا واي فوليت أما خبير حتى ما متأمنا واي تاي دي يرز حتى سكن قرنا قدامي تحتى ما عنشوا ببزح زركوا على بوتا أبيو واي إذا ما قليل أقول قاعد يركبها لقد يتملصوا نا أقول قاعد يركبها واي أبي دين ما نركبها أبتو عرفنا زكاة على خانجوان يا زيو تخوجزهم أكتل زبلا خانجوان يا مثل نجزهم خذ أي سيتي بتعمل بأس لنجر سلكي كسرح موتيهم لبجزا سلك تحزو قلنا لفلحت لسلك تحزو إيدهم عقويات لهم قلنا لفلح خن سلك سكرور لاجر خني خن طريقة جدنا هيفن مشيت على قهوهم سلك خيدرينا نفرحنا لنا ناس سلك من نجر سوي بس إحنا مفتح غصة أيوب سلك بتعمل بأس لخذ ناس جزيه هبني إيفن مسعرت خط قصاص إير خط جاني خسي سلك خحيس خاص ورحموا له ليت كان عني خاص سلك خحيس خكفتنا عمنا قدم مسح مجوات قال غرينا سبيشالي دمو عرفت النت لله تخكلي بايزوي حرار جيسي نفوتوي كان نقرا سبسي ساعات نهبو قم نغري ناي بنمن ما يتخرن تسلكي اي مسلكم بيتسب هاتشي صاير ترقمي قرب دان لي ضغطت انت لنعق اي ترقرين اورين غير زي ضغطت انت كوز يرسبوند ايوه وانا من لك عبيتي او يتم يكون من بزعباتهم زهدمو شوعته ابنايت هاغراويت غانتانا ايرترا كابت مالك صاحب يجي بوزي يزرغع زلو تمالي يزرغع اقوا من زناي وسانا زنبره بتخرسيان غلو وطاتينا كالي مدبات سل زنبرنيو اغرا منغدي لومي حمامات زيمرلو صوم سلازغوني زي صومنا بسلام يودانا بعبيونا فاسغا نسغر سلازلنا رعوز بعال فاسيكا محغوسينا اغبرلنا سلام رهوا زمص حزبنا دما كاب عدو تغاحيتو استفالو زي كونسي ناب عد زملسلو تهاجرنا دما سلامن فتحن
زسفنا هاجر يقبلنا قبل ذل خبرات تعذبتي نايزوم تتصاوت كو مالتنا إيرتراوي كجرمو زغل نجر أيكونن مغنياتو إدم حجي بزحت تتصاوتي هادي يوم كاب إيرترا تتصاوت خوش أجري ولاون درفتي نوعلم جلسي كاب إيرترا كري وتشم تتصاوت وتشم زترفو درجة عالم ملوس إيرترا ترى أنكو تكون تقل أبقى هاجرات سدت كله بزح سب سدت وتشيو كم ناي إيرترا درجة أي قات مني مالتيو نايزوم عسرت تتصاوتي إيرترا وكيلوم تتصاوتو أتوم سلستهم ملوس قلو أتوم شوعات تريفو مالو أبدو أفريقيا مالتيو بستفرالي بإنجليش بمحرنيا قالون قالوت معكنا زينا كزاروالو حاجرنا الله تي نحنا غير إيرتراين كنزاروالو زلنا نجر سلامنتا يمعرف خمزي تسبسي نتا هاجر زرحق أزولو نتا هاجر زهاد ما زولو تدايلنا وصيتنا هيقدف سلا زينة في عنبر هيقدف تزنة في عنيرو إزنا جرزي أيمس النيرو مالتيو انتاي بحال كوينو نتوم هاديموم زولو بزح ገንዘብ يمعاقبهم بتግራይ ገለ ጌርካ ዝስጎደል ተዝወጽ ኔሮም ክንደይ ገንዘብ መጥፉ ኔሮም መቼ ማይጠፋኩም እዩ ስለዚህ ናጻ ቪዛ ስለዝረኸቡስ ግድን የምታዕድል ክትቆምላ ኣብ መጻይ ሃገራት ጋንታ ኤርትራ በቃ ባዕሉ ኢሳያስ ገለኦም ከምዚ አይሎም ክስለፉ ዘለዎም ነታ ጋንታ ወኪሎም ማለት እዩ ካልእ ገለ ሰባት ሰሚዕኩም ክንረጋግጽ አለና ክንጽበልና ገለ ንመን ክትጽበዩ ህግደፍ ሃዲሞም ክብለኩም ህግደፍኩ ሃዲምና አይብልኒው أزلقنا قال أزلقهم كا نتولكم مالتيو توسعون إرتراو كهاديما أيبني بزح إرتراو الحجي نحنا كسدت هيكون ننزلنا جيشنا إنازلنا كون نجزي إنا جيشنا زول إرتراون سلزولو مالتي بزخونة محمامات أي سحقني كي نسحق مبركو برات تعذبتي تي تبلو زولهم بزحات سباتس زسحق يو جن نقبله بقى نقبله إرترا أبكم زي درجة ودي قازلا تحكي عينه حده بغمي لو تمت ده الحساب منبر نكنتاتنا إرترا أبكم زي بس يخم زلص نقوله بوريهو لايك أي ترسعو أي سألنا بروح معلتي جالس يعني سنيش كابها جري جرمن يغني لك استويت سوزي كورانا لما نفتي زغلط المدبي كوسدوكم صوعنا ملاخي أي عتصفي لندخي مناورخي أدمت أحنت جزيك ألكايو حيلي بعدين كمت أي نبيت كأجري شغم زبز حكي نعنا بايلكا إتكامبر اللي دخي ما يقولكا تصوعنا ملاخي ببو زح محردك آمين والبيتسا بتعامي الفطاري أنا كساخ علنا إلى كولو منه يوم نجارات يقولنا لا آمين ولا كعبيت سراوي تامز الخبر اللي عدي تدخون عدنا إلى اللي تمنى قلو نا أمريكا أير أبراري أو إيران تخصصت أيرمو نا أمريكا تأجر موسيلكم بكاتهم ناي وتدر أتيهم كشعلو دحنو وكشع تدحنو حدا نسو مالتيو تعم بزح درونات تعم بزح جيتات ناب تعم بزح $1,000,000 قرشي وصاي بمقبار لتي سراوي تامز تري ولا لهم كتدحنو خيلاني أنا عدنا على بتعم بزحات محكم سينهم لساقي بتعم بزح أو صبوا قناتات ليلو بزحات سراويتنا نيونا أبصد ولا جزء يمسلنا لك عبيت عدنا مش معدغات معيلة عندها خامس درجات ورد عدنا معيلة خامس زيد ولا جزء يمسلنا فتاري تأمين ورد هذا كنا كوزل لنا عزقت وصيناس لك ود سو خور ود فطر موقان بيشا بخبر الله عدي جور لنا مدهني علم دكنا شير جور ورحس قنيات حمامات لك عب بتعم دس الحسابها هول زي تعرونه مريم بتعم لياكم أقصر أفتمو مري أصل جيس بالحيز مطيري وجايس وأنا ما يعرف مرة ما عندي أنا رت مرة قا باقي ردكيس مري أصل يدخل قال تشكي من قناتين أصل مرة أني ولا أشكي من كسداي ولا لا بيك تصدق ولا أشكي من كنا يبقى ولا أبقى فوق أي كبير لا بيك تصدق مو كسداي ولا خي ولا أبقى فوق أيام ولا أكسر معي كسر متي ولا أو شات عايز أقبلن ولا عاوز تخاطر أوري تخاطر تصبين شات عايز أقبلن نعمل نتكلمه حتى نيلو زجبر كيو نجر أي واحد قالني نفس خطر الجمير كين دحركت كاير جمير كنت يبلك أبزار بلاخي كنت أبزر زر كتب لي تعين خميت جبري تقص خميت جبري فخص قص لي علمي ختمس بلاخي نمنتاي كأبزيرنا يكلوني فتنا كوين أما استعد كوين نفتن أغن آيات أبو الله إنه شو أنا عخمتين نتازل لا تكي كواد آخر السخزني تكي غير لك سخير كي غير لكن نتناتكم غير نتكم ناتكم الوقت نبكال الوطو نبك أبزرنا نفخص قص الوطو هم يكونن
نفسك تحصصبي تقيايري بتازلت خمزه حصاب ጨውርክ ኮይና ዝንጥጥ በሊ ንእሽተይ ናይ እዝኒ ከምዛ ጌርክ ናይ እዝኒ ኤችኤንዲ ማለክ ትረክብ ትኽእል እዚ ኤችኤንዲ ማለክ ትረክብ ትኽእል ኢኺ ከምቲ ንዓኽ ዝሰማማክ ኤችኤንዲ ከምዛ ጌርክ ሴል ከመጽኸሉ ግዝእ ኣቢልኪ ቅብዝር ዝር ዝንጥጥ በሊ ሓራይ በቃ ኣይትስምዕየን ኣይትርአየን በቃ ነትናትኪ ትገብሪዮ ነጨና ነትናትክ ትክደንዮ ነትናትክ ትልወጥዮ ነገር ከም ቅብዝርና እንደሕሪዮ ይቀብዝር በሊ ይቀብዝር በቃ ይቀብዝር ቀብዝራ እንደሞ ቀብዝራ በሌን ሐራይ በጣም ይፈቶኩም በጣም ይደፍረክ ተባረከ ማለት ተከብር በነገራችን ላይ እንደናቲ አይነት ማለት ነው ገብርኤልን የዋህ ላይፉን ለመቀየር ሚጋጋጥ ሰው የለም እስኪ ያስቡት ማን ነው እንደዛ ክፍ ተብሎ ምናምን እንደገና ሞራል አግኝቶ ወደ ስራ የሚመለሰው ምናምን ከዛ ድጋሚ ደግሞ ሃይ ዲዲጂ ሄሎ ኤቭሪዋን ምናምን ይያል የሚመለሰው ላይፉን ለመቀየር ምን ያክል ርቀት እንደሚሄድ ዝም ብላችሁ ገብርኤልን በጣም ነው የሚችለው እኔ ወደዋል እሱን መጣሉት ሰዎች በቃ አትነፉም ገብርኤል ምንም አትነፉም እሱን መጣሉ ሰዎች አንተ ሰው እየተወኝ እስኪ አትላክብኝ አይ እስኪ ያስቡት ከዛ ደግሞ እንደገና ደግሞ ዲዲጂ ሲመጣ በስፒድ እንደዛው ነው ሃይ ሄሎ ኤቭሪዋን ዩ ኖ ዲዲጂ ካሚንግ ዩ ኖ አም ቤስት ባርበር ማን ይላል እንደዚህ በቃ ስራውን ነው የሚያስተዋውቁ ማርያም እኔ ወደዋል ከመማይ ተመቾሻ ስለዚህ ከተወሰነ ጊዜ በኋላ የልጅ የት እንደምታገኙት ልንገራችሁ ወደዳችሁም ጠላችሁ እዚህ በቃ ያላማ ጽናት ይባላል ሁላችንም አሁን ያለንበት ቦታ ብዙ ሰው በቃ በተወሰነ ሰው ምና ያላማ ጽናቱን ሙዚ ያደረሰ እና ናቲ ደግሞ ከነዛ ሰዎች ውስጥ አንዷ ናት በጣም ነው ደስ የሚለኝ በቃ አዳማ ለስቴጅ ነበርኝ ሄጄ በቃ እንዴት ልንገራችሁ ምን አይነት የዋለጅ እንደሆነ መጣ እኔን ለማየት ምናምን መጣ በቃ ስራውን ጥሎ ምናምን መጥቶ እኔን አበረታቶ ምናምን ያዝ ምናምን ብላ ሄደች ልቧን በቃ ማየት ይቻላል እዚህ ጋር መታዩትን ዝም ብላችሁ ሳታቁት ባንድ ቀን እንትን አትጥሉ በቃ በሆነ ነገር አትጥሉ ሰው ውስጡን ቀርባችሁ እስካላያችሁ ድረስ ሆናት ገምቱ እና ናቲ ይችላል ናቲ ባርበር ፎር ላይፍ ማን ጋር እንግባ ካጠገብ የነበራችሁ ያሬዶ እናንተማ ድርድር የላችሁ ያሬዶ ዲኤምዲ ከዛ ክብር ይስጥልኝ ወንድሜ አዶናይ እንግዲህ በጣም ደስ ብሎኛል አገር ቤት በሰላም ስለገባ እንግዲህ አዶናይ የልጅ አዋቂ ነው አመስጋኝ ነው ሶ ታንክፉል ካያችሁ እንግዲህ እነዚህን የረዱትን ሰዎች በየጊዜው ሲያመሰግን ሰሙታላችሁ ይሄ መታደል ነው ጋይስ እና ይሄ ልጅ የነካው ነገር ሁሉ በረከት ነው አሁን ሀርት እንግዲህ 100 ህፃናት ተብሎ መጥቶ እንግዲህ ከ160 በላይ ህፃናት ናቸው እንግዲህ ስቲል በቃልም እየታከሙ መክታከም ጀምሮ ኦሬዲ ያን ያህል ልጆች እንዲታከሙ የልብ ታማሚዎች ማለት ነው እንዲታከሙ ምክንያት የሆነ ልጅ ነው ከዚህ በላይ ጸጋምን አለ ከዛ ውጪ እዚህ መጥቶ ብዙዎቻችንን አገናኝቶናል ስለዚህ አዶኒ ገና ይሳካልሃል ወደፊት ብዙ ያሰብካቸው ነገሮች አሉ ሀገርን ትወዳለህ ሀገርን በበጎ ማስጠራት ትፈልጋለህ ይሄ አሁን የታሰርንበት ነገር ላይክ መፍታት ይፈልጋል ስለዚህ ለዛም ነው እኛ የምንወደው ሌላ ምንም ምክንያት የለንም እኮ ሀገራችን አንዱና ማይ ስለምንፈልግ ነው እና ስለተሳካልህ ደስ ብሎ ስለሄድክ ደስ ይለኛል ማለት ነው ወንድሜ እኔ ሁሌም ከጎን ነኝ እና ጋይስ በተለይ ወጣቶች ከአዶናይ ብዙ ነገር መማር አለባችሁ አንድነት ኢትዮጵያዊነት ምን ያህል ስኬታማ እንደሚያደርጋችሁ መልካምነት ቀናነት አመስጋኝነት እነዚህ ነገሮች ስትላበሱ ስኬታማ ትሆናላችሁ ማለት ነው ብዙ ይወዳችኋል ስለዚህ ወንድሜ ስለ ሁሉም ነገር በተለይ ሀርት ላይ ለነዛ ህፃናት ስለደረስክ እጅግ በጣም ደስ ብሎኛል ስለዚህ አሁንም በቀጣይ ህይወት ስኬትን እመኝልሃለሁ ጋይስ እንግዲህ ወንድማችን አዶናይ የአሜሪካ ቆይታውን ጨርሶ ወደሚወዳት ወደምትወደው ሀገሩ ኢትዮጵያ በሰላም ገብቷል ቅዳሜ ዕለት ነው የሸኘነው ትናንትና ነው የገባውና እውነት ለመናገር ትናንትና በቃ በሰላም ገብቷል ብዬ ቪዲዮ ለመስራት ምላሴን የበለኝ ግን ያው እሱ ከመፖሰቱ በፊት መፖሰት ስላልፈለኩ ነው እንኳን በሰላም ወደ ቤተሰቦች ተቀላቀልክ ወንድማችን በዚሁ አንድ ነገር ልልህ ፈልጋለሁ
መቼም አሁን ቪዲዮ ይደርሳል አይደርስም የሚለው ነገር አያስጨንቀኝም፣ ይደርሳል። ይሄን ነገር ለብቻ ላንተ ማውራት እችል ነበረ፣ ግን ደግሞ ቤተሰቦቻችንም አብረው እንዲሰሙ ስለፈለኩኝ ነው። የማርች 28 የእሰይ ሾው እየተካሄደ አንተ ባክስቴጅ ሆነ ብዙ ሰው አልመጣም፣ ኢትስ ኦኬ ሰው ቀስ እያለ ነው የሚመጣው ምናምን ያልክ ቪዲዮ የሰራኸው ነበርና እሱ ቪዲዮ ላይ ነው አስተያየቴ። መቼም እኔ ፕሮሞተር ስለነበርኩ ከዚህ በፊት ስለ ፕሮሞሽን ትንሽ አውቃለሁ፣ እንደነሸዋ ባይሆንም ሐሳቡ አይዲያው ነበረኝ፣ ሰርቻለሁ የተወሰነ ጊዜ። እንዳንተ አይነት የሞቲቬሽን ስፒች ሾዎች ቢያንስ 1 ወር ይፈልጋሉ። ያንተ በ5 በ6 ቀን ፕሮሞሽን ያንን የሚያክል ሰው መገኘቱ በራሱ አንድ ትልቅ ስኬት ነው። ያንተ ወዳጆች፣ ያንተ አክባሪዎች፣ ያንተ ቲፎዞች ደግሞ አብዛኞቹ ምራቃቸውን ዋጥ ያደረጉ ትልልቆች እንደኔ ጥሩ ቦታ ላይ ያሉ ከኔ የተሻሉ በጣም ብዙ ፋሚሊ ያላቸው ሰዎች ናቸው። እነሱ ደግሞ በስኬጁል ነው የሚንቀሳቀሱት። እንደዚህ አይነት ነገር ለመሄድ ቢያንስ 2 ዊክስ ሪዘርቭ ማድረግ አለባቸውና አክሲደንት ድንገተኛ ነው የሆነባቸው ለአብዛኞቹ ሰዎች ማለት ነው። እና የዛን ጊዜ የመጣውን ሰው ደግሞ እንደዚህ ዘፋኝ ኮንሰርት የሚያዘጋጅበት አዳራሽ ውስጥ ወስደህ ብታስቀምጠን ሞልተን እንተርፋለን። መቼም ያው አላቋርጥ ጀምሬ እንደሆን ካቃለሁኝ፣ ግን እንደው ትንሽ እንደው ዳውት ውስጥ ካለች የ5 ቀን ፕሮሞሽን መሆኑን እንዳትዘነጋ ለማለት ነው። እንኳን ከቤተሰቦች ጋር በሰላም ተቀላቀልክ። እግዚአብሔር መልካም ነው። መልካም ጊዜ። ሩጫን ቀጥል። ባይ። ሰላም ጋይስ እንደምን አላችሁ? እንደምታውቁት እንግዲህ ወደ አዲስ አበባ ተመልሻለሁ፣ ወደ ኢትዮጵያ ተመልሻለሁ ጋይስ። ከ3 ሳምንት ቆይታ በኋላ ዋሽንግተን ዲሲ በጣም የሚገርም ቆይታ ነበረኝ። ኢቨንቴን አሳለፍኩ። ከዛ ደግሞ የሃርት ቱ ሃርት ፋንድሬዚንግ ኢቨንት ነበረ። ልጆቹን ለማሳከም 100 ልጆች ብቻ ሳይሆን ከዛ በላይ አሳክመናል። በጣም እየተሳካ ነበረ፣ ደስ ብሎኛል። አሁን ደግሞ ወደ ቤቴ ተመልሻለሁ ማለት ነው። ስለዚህ ዲሲ ለነበራችሁ ሁላችሁም አመሰግናችኋለሁ። ማርያምን ከጎኔ ለነበራችሁ ኮች ቴዲ በሚገርም ሼቪ መኪናው ሼቪ አትበልብሎኛል፣ ካዲላክ ነው። በካዲላክ መኪናው ወደዚህ ወደዛ እያደረሰኝ የነበረው ወንድሜ ቴዲ አመሰግናለሁ በጣም። ሃኒዬ አመሰግንሻለሁ፣ የሃኒዬ ባል ሳሚ አመሰግናለሁ። ከዛ ደግሞ ቲጂ አመሰግንሻለሁ፣ አቶ ብርሃኑ አመሰግናለሁ፣ ሸዋዬ አመሰግናለሁ፣ ብሩኬ አመሰግናለሁ። ሁላችሁም ካጠገቤ ለነበራችሁ ፎቶሚ አመሰግናችኋለሁ። የረሳሁት ማን አለ? እዮባ አመሰግናለሁ፣ ካሜራማን የነበረው ዲሲ ማለት ነው። በጣም ብዙ ሰዎች አላችሁ ካጠገቤ የነበራችሁ። ያሬዶ እናንተማ ድርድር የላችሁ። ያሬድ ዲኤምቪ፣ ከዛ ደግሞ ብላኪ ቸርነት ብላክ ስታር ማለትም ታውቁታላችሁ። ሁሉም አብረው ሆኖ እያገዙኝ ነበረ። አመሰግናችኋለሁ፣ እወዳችኋለሁ። አሁን አዲስ አበባ መጥቻለሁ። ትልቅ ታሪክ መስራት አለብን፣ ትልቅ ተአምር መፍጠር አለብን። ቲክቶክ ትንሽ ቀዝቀዝ ብሏል መሰለኝ። ኢትዮጵያ ቀውጤ እናድርገው እስኪ እንጀምር። ሁሌም ስራችን ላይ ነን፣ ዲሲፕሊን አለ፣ በራስ መተማመን አለ። እውን የማናደርገው ነገር የለም። ሰው አንጉዳ ብቻ፣ አናጭበርብር፣ አንዋሽ ብቻ። እግዚአብሔር ከኛ ጋር ነው። እግዚአብሔር በሁሉም ቦታ ላይ እናስቀድመው። ስኬት ለስኬት የታባቱ ከቶኪ ጋር ተገናኝተናል። እንደምታዩት ሞያቸው ላይክ ሼር አሳይ ሼር ላይክ ሼር አሳይ ሼር ላይክ ሼር አሳይ ሼር